رب العالمين فرمائے ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله سوچ دا اللہ و دا رسول حکم منی دویبا پا جنت کی داخل بسری چابان چی اللہ انعام کڑی یعنی سوچ دا اللہ جل شانو او دا غد رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اتباع کی او دا جناب محمد رسول اللہ دا سنت فیروی کی دا تابداری کی دا کسبا پا جنت کی دا محمد رسول اللہ مل گئی او دا انسان دا فرل وسادت و عظیم نعمت دے تک اللہ فرمائی ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين سوچ دا اللہ و دا رسول حکم منی دویبا پا جنت کی داخل بسروی چابان چی اللہ انعام کڑی چی اغا پیغمبران من النبیین والصدیقین اغا پیغمبران دی صدیقین دی والشہداء والصالحین اغا شہداء دی و صالحین دی وحسن اولئک رفیقا داخل بیر خدیر ملگریا کی یعنی داخل بیر خیر ملگری